محلب تو چی گوشه سوزمان مردگیں زردانی نامہ چون زورا کی ہی چون بیبا کی ہی من کے با مانگا انچین بیوان کی ہی ساہگانی سپر روچا در برتگند چون اشتاپیں روچے گیر بکی تگ چون سیاہیں شپے کے تنکی نزاند چون وابے کے ہجبر اچھم پچنوند چون چراغانی تیلان کا صحبے بلیت چون استالند برمشانی وازمندگند چون افارے روچار تنزین کند چون چمند کے انگت ودار بچند چون اوپاری انگت دلاچی نرود لنکو کی ہم چراغانا کنت بکند پورکی ہم اگاں راہ گمراہ بکند پچکی ہم اگاں کورا گمسار کند چون لیلامی سائے کپ ایر بند چون آپے کے ہونانی جہاں تچیت چون رستر تبند جند پٹنت ورند چون ہوشامی ہونے دلان تل جنند چون کولنجین دردے کے مارگ نوید چون بچکندگند کے پشومان بند چون ارسند کے ارواح ایر برتگند چون بے کنٹگیں پل سندگ مبند کیا رکینا بے ملیے سودا مبیت چون دروگیں تسلا وطاداتگند کئی من چنڈان چنا کی منا پرشتگا کیا تجنے جنا کئی میاریگ بیت من کے للہ میں تحتا وطام بستگا چون من آسودگا چون وداریگ من چون نکنزاں نجنزاں من شر نشتگا من کے حیرانو وانگا حجب کے صحیح مردگو سنگی اکسانگو ترانا ہم من کئی من رجنے ودارا چراغاں کشاں کئی من اوبادگاں کے وپا کتکنا من عجب مرتگا من عجب جونیا ایو کا سائے بندی کا گک بستگا چون زورا کی ہی زرد مرگا ذرا